المطلوب يا قايد الرجاء يلي تسوي كل ما انت تريد. سلام يا شيخ له الجود والثناء، زايد حكيم الراي والتجديد. سلام يا فكاك جمع المشاكل، لا جودت الاقفال على الحديد. تعرف تأكيها وتعرف تحلها، واللي تبغى ما هو عليك كويت. جو كل كرب ناصير يا ابو خليفه، والهجن طربانه لدار الجيد. جيد على جيد المزام الاول، وشبرك على شبر الرجال يزيد. امسيت انا سهران مما بخاطري، هواجيس من هم خطي ومصيد. حطوني الغشمان في صف حضرمي، واحنا الكرب ذي يقطعون البيد. ياما قطعنا الجرهرية فيها الوضيحي والنعام شريد. ويا ما رعينا البوش في كل قافر، فيه المكيكي ينكس التغريد. نرعابها في ربع خالي من العرب، لا فيه لا مكتب ولا بريد. نرعابها في الواسطة نتبع الحياة، من أبراد للدرثوم للوجيد. واليا سرى برق بعيده سناينه، ذاك الليالي من ليالي العيد. لا دلهمت خطوات ليله بخيرها، نصبح على حمد راشديد. بيوتنا شعر ما احنا بناية البدر، كل ليل نمشي في مراح جديد. يشهد علي الله ما انا بحضرمي، والمهدري من حضرموت بعيد. شهودي مناهيل ومهري وعادي، وكثير اللي عنده الوكيد. ويشهد حطاني ويامي ودوسري، وتشهد سبيع مالها عديد. وتشهد عوانينا رجال المرة، وتشهد بني هاجر هل التوحيد. لو كل كرب جينا ولك بقلوبنا صادق الولاء، الجد والوالد مع الحفيد. تلقاكم ضمر من البعد لا ضوت، ومرت شانه في حماك سعيد. وراجع عسن الله لا يقطع الرجاء، واللي رجع في الجيدين يفيد. واختم بيوتي بالصلاة على النبي محمد القمري على الشريف. الوصيلة ما هو بمعجاب خلفات المصادير ولا مساخيل في رقعه بليلة. رد عليه الموتر قال يا ابو علي والله انقدها مقادير، وكل ما الله بغى ما فيه حيلة. قدر علي وانا في راحتي يسير، لا انا بمسرع ولا الحملة ثقيلة. قال يا من صنعك العسادي، رد عليه مرعي قال يا من صنعك العساليده تجابيل، ولا مصيبه من المولى تجيله. ويا من شراك تعذب الهوامير، ومقارب السوق يخدع من عميله. قال الموتر مقربات الحطب والماء مع المير، كل معه راحته حتى النزيله. نسيت كثر المساري والمناشير، وبعض الايام تشذب في مقيله. ما تعرف الا تنايص بالشعاطير، يما المهموم في حاله رذيله. رد عليه مرعي قال يا مخز الريح ما بعد جبت لي خير، يهابتك دائما مثل النثيله. عسى العوض فيك بستان على بير فيها صفاري مثانيها جليله. ويرزقني الارزق سرحان والطير، وعسى المسافه معك ما هي طويله.